لم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلك من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة. يا شيخ عبد القادر شيئا لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كافي الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين
سیدی الثقلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا ومولا الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ نور من نور اللہ نور من نور اللہ نور من نور اللہ یا ایہا المشتاقون بنور جمالہ غلولا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ در پہ بلا لیا جسے چاہ اپنا بنا لیا یہ تیرے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ انی دائی سید بے نوا انی دائی سید بے نوا بحضور خواجہ انبیاء کے بے خواند سادیے خوش نبادا خوش بسنا بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلو علیہ آمین وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا بیاری آج کی یہ جو تقریب سعید ہے بڑی 11ویں شریف اور دربار قادریہ فاضلیہ بٹالہ شریف کا سالانہ اس سے مقدس حضور محبوب سبحانی غوث سمدانی شہباز لامکانی قندیل نورانی میرا محی الدین ابو محمد حضور سیدنا شیخ سید عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ کے اثار ثواب کے لیے یہ تقریب سعید مقرر ہوئی ہے اور اس میں دربار قادریہ فاضلیہ کے محبان نے کچھ کلام پاک پڑھ کے پیش کیا ہے وہ پیش کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم 26,100 بار تلاوت قرآن حکیم 40 بار سورۃ بقرہ شریف 37 بار سورۃ یاسین شریف 2167 بار سورۃ رحمان 1261 بار سورۃ واقعہ 800 بار سورۃ ملک 847 بار سورۃ مزمل 1354 بار سورۃ الاعلیٰ 700 بار سورۃ الم نشرہ 800 بار سورۃ آل عمران 30 بار سورۃ القدر 800 بار سورۃ الکوثر سورۃ الکافرون سورۃ النصر 800 بار سورۃ تحریم 10 بار سورۃ قریش 1100 بار سورۃ فلق 980 بار سورۃ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 2 بار سورۃ الناس 980 بار سورۃ الفاتحہ 1360 بار آیت الکرسی 5800 بار سورۃ اخلاص 47,180 بار آیت کریمہ 7,258 بار آیت کلمہ طیبہ 2,49,500 بار
5واں کلمہ 50,000 بار، کلمہ تمجید 85,000 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 91,000 بار، استغفار 35,058 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 83,000 بار، سورۃ تغابن 100 بار، سورۃ قاف 30 بار، درود شریف 3,10,760 بار، ایاک نعبد و ایاک نستعین 3,000 بار، سلام یا مومن یا اللہ 9,000 بار، دعا جمیلہ 500 بار، دعا نور 1,360 بار، یا حضرت مولا کائنات مشکل کشا 11,000 بار، یا ودود ہو یا سلام ہو یا نور ہو یا رقیب ہو 2,000 بار، درود قادری 3,300 بار، درود ناریہ 3,075 بار، درود ہزارہ 41,894 بار، درود غوثیہ 1,400 بار، درود نعمت عظمیٰ، درود امام بصیری، درود خضری 1,400 بار، درود خمسہ 70 بار، درود ماہی 70 بار، شجرہ طیبہ 182 بار، 192 بار، درود تنجینہ 915 بار، دعائے گنج العرش 6 بار، درود تاج 4,949 بار، درود کبریت عمر شریف 10,230 بار، خیرات القادر شریف 74 بار، اسبو شریف 30 بار، قصیدہ غوثیہ شریف 700 بار، قصیدہ بودہ شریف 700 بار، درود سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا 33 بار، الرحمن 50,000 بار، سبحان اللہ 52,000 بار، اللہ لطیف بے بار